الوحش الحزن سمير كذب طبل ثوز ورن حضرة الزيض خسر بضورة الزيض هدفت محل جرام الجيران وما دينيغ هاد الدنيا ما داليغ الجيران وما دينيغ هاد الدنيا ما داليغ باك نفرس الجلسة جديدة تظل زلدك سموريوري خاص تغيظ فلاس مجدد غريمي مرد الصيالي الغشك ميدي صبران اللي يعذب يوضان السوليسي النفسوسي بداية سماحا لحظة في سيدي رفدن كل شي بداية سماحا لحظة في سيدي رفدن ومتجانت ودي صحيح فوالا ازوف لكم ازوف لون. السلام عليكم السلام عليكم. بونسوار تو الموند. يخبار يصفرعنا تصا ساقين من جماثنا اقراولي وك نقارن القران الكريم طابو يفغط الحبس ماشي واحد كان بيان سور انت سيت سامبول بارمي ويديك كوبوين بيان سور تساوى قورن ذاوي كانت ندي قارن شفي غلي غدي ثمور تسميت بوين وغالا تقريبا وغالا غنسيت شويت من بعد مشاكنيه كنت مازال ذي حبس ماشي كدير فا c'est une liberté provisoire pour le moment, mais c'est déjà une bataille de gagner. On tient à remercier en premier les avocats, le collectif d'avocats, un peu partout à l'échelle nationale, وجينا الصحراء وجينا وهران وجينا النافا وجينا الفقايت وجينا un peu partout. Donc on tient à saluer leur courage et leur détermination face à un pouvoir, face à une justice du téléphone. En fait, je défends une cause, même s'il n'est pas perdu d'avance, mais mahzard bli téléphone nitiyaven. Donc t'as beau plaider, je ne sais pas exposer les faits, rien. Face au téléphone tu peux rien. Malgré ça quand même ils ont tenu face à ce pouvoir mafieux. Ils sont les téléphones comme par hasard à la veille de la célébration du 5 juillet à la veille, comme par hasard, ils sont les téléphones. Donc on vient de libérer, on va dire la majorité. Ce qui est bizarre, c'est qu'ils ont libéré Karim Assagin. Au même moment, ils ont arrêté hier, avant-hier, ils ont arrêté Marzouk Touati, Khalta Zaghar, Atas. En fait, si ils ont libéré, ils ne savent plus quoi faire maintenant. نحريثنا مذوام كالكا اي فما يبليسين وذاك يتشندي نزرانا بيبري اي في لي با دونجورو يعني ما تموقي دار سا ناتور سي ان سوليتير تيشي يخياوين متوث راني جامي دونجورو محسوب كي ديما قال ديالو تروحوا كنتو تطالبوا مي فهادي بليسين مثلا كات بارتو كوش تاروات دونك Chacun ils ont libéré, chacun ils ont interpellé, chacun ils arrêtent, chacun ils condamnent. Soi-disant une grâce, il ne faut pas croire à cette histoire de pseudo-grâce présidentielle. Parce que, je l'ai toujours pensé dès le début, on ne peut pas gracier un innocent. Quelqu'un qui est innocent, tu ne peux pas le gracier. لازم تسمحض يوني خدمن وني خمني فاطي غتكونداني من بعد السمحض غتسنفسو سي الفلاس تاعكم. مي كالكا ونخدم ما راه غينفيك راه توضع الحبس تكوندانيت انجستمون فهما
من بعد face à la pression des avocats, bien sûr, face à la pression du peuple algérien et face à peut-être à la pression de l'opinion internationale. Français قد تساوي سنتناسن نايا باغ اكزومبل ما إذا قجانا تساويم شرذما اللي تفان دي ريبوبليك بايكا كي سنتنا نايك قجانا كنون اللي شرذما كنون انا تشغل شاك ديمونش داني زماري حي لا واجا ساوينا سن. المهم on va pas dire grâce à celui-là, grâce à celui-ci, celle-là, celle-ci. Pour moi c'est la résultante de toutes les forces. Chine plus Ouagé, plus Ouadien, plus Sadien, qui ont fait que Karim Massaguin, il est libre, Samir Belarabin, Khalta Zahar, même souveraineté, presque tout le monde, ils ont libéré la majorité. Mais quand même, Mazal, par exemple, par ordre d'exposition médiatique, qui sont beaucoup plus exposés par rapport à d'autres. Et là, Rachid Nikaz, par exemple, était parmi les premiers qui défendaient Al-Haraka bien avant le 22 février, bien avant le 16 et le 17. Donc, il a sillonné le territoire national, les quatre coins du globe aussi, même Donis Kamil Rachid a fait Harakan. Il a défendu toutes les causes, même si des fois il ne défend pas, même si des fois il ne partage pas, mais il défend. أنا نظن رشيد نكاز خالد راني qui est un excellent avocat journaliste. Denano Abd Sami Abdelhaï, quelqu'un que je connais, que j'ai côtoyé personnellement, un gentil garçon, un brillant journaliste aussi. Maintenant Rachaoui, voilà. Et pourtant il a venu, il s'est déjà 26 mois واقيلا متجرب باش يتفا en 2013. Au mandat de dépôt, il s'est 26 mois parce qu'on l'a accusé, c'est lui qui a comploté, c'est lui qui a aidé Hicham Aboud par rapport à son évasion. Il y a la Tunisie, or que Hicham Aboud, en personne, dans ses vidéos, il est Belikini, j'ai quitté le territoire national avec un passeport. Donc, il a eu même le caché la douane Tunis, caché, donc je ne vois pas ce qu'il dit ça mais illégalement sur Tunis, par exemple. من بعد سمع soi-disant souveraineté 26 mois souveraineté dans 2013 à Kenya. من بعد مثلا depuis 2013 انا من يومين récemment il a été convoqué باش هذه شهرة مثلا جاي c'est bon c'est fini. حكم كان عاد سورسينا une amende pour quelque chose qu'il n'a pas fait. حكمنا 3 ans واخيلا 3 ans c'est-à-dire كون تحكم الماكينه في 2013 يساعدت براسك 80% de son 26 mois quand même 2 ans et 2 mois donc يساعدت براسك كلشي 3 ans ceci dit مازال تسامع مازال عطس لها بلاثو وبوينا في لي سامبل بوبليكاسيون ونسينا اسمه ونسن. مي المهم اشنو غادي نكوني كاين بيرسونيلمون je ne fais pas la différence. ذا عرب ذا قبيلين ذا شاوين ذا ترجيم المهم il défend la cause هكذا شو لا جوستيس مثلا peu importe son opinion politique. Tu viens du RCD, tu viens du MDS, mais existe encore. Je n'ai rien à foutre, personnellement. Du moment qu'on a un combat en commun, en priorité, un changement du système, changement radical. Voilà, donc parce que c'est un point commun محسوب اتفقنا عليه كنقارن نمسفهم في اللاس اسني زباد المخلف شيني بيربيريست شيني progressiste ou islamiste ou je ne sais pas quoi, indépendantiste. Chacun son opinion après, que chacun défend ses idées, derrière avant tout. Mais pour moi, il y a des priorités qui je défends actuellement tous les détenus d'opinion. Il y a Smith, il y a Thita Derdis, il y a la couleur de la peau de Karen. Voilà, Karim Tabou parce que c'est quelqu'un qui est exposé bien. Il y a nous, c'est quelqu'un qui était par raison avant le 22 février.
نهض ضاف رشيد نكاز اوسي لو كرون توبلي مالوريزمون تصليب هذا تيتشون وفي تدرنا على رشيد نكاز مثلا سي كالكان كي ا رونونسي ا سا ناسيوناليتي فرونسيز جو تيان مونسيوني مثلا اي سا ناسيوناليتي فرونسيز c'est un, on va dire, il souffre financièrement, pour ne pas dire milliardaire, n'a jamais volé l'argent, les Algériens. Même, il a renoncé à sa nationalité française, مثلا باش كان يخدم باش كان يخدم ثمورتيش. Après, peu importe, واحد سبيت المهرج، واحد سبيت superficiel, واحد سبيت comédien, chacun comment, c'est votre problème. Mais une chose est sûre, c'est qu'il a renoncé à sa nationalité, hein, milliardaire, يشوفها. عند شي هو يدوم دوني تقوينس بغيت مثلا ساكريفي تو سا يوغا لا ثمورت مثلا ذي حبس شحال هاكي تورا براش كنتو نتمدن ريسامون تو مسمير شعبنا ها سميرو شافنا هاكي كي ا دوبل ناسيوناليتي ها il a renoncé à son poste de ministre s'il vous plaît avec tous les privilèges quoi. Il a renoncé à son poste de ministre pour sauvegarder sa nationalité française. Parce que Nanas Belli, parce que tu as été ministre, il y a quelqu'un qui est la binationale, tu es la binationale, il y a une nationalité. Tu sais, l'ancien ministre le Moudjahidine, il a une nationalité française, par exemple. C'est ce qu'il dit. اسمي كي نشد نسنار وتحس بغير الرابط والفسف سين مرار سدر ذي ثم ذا لقاين سوق الرويث الحزوار الجناس ذي ساتن الزيار يا وهوات الجال روحنا يرقاز نور الكلان يا وهوات الجال روحنا يرقاز نور الكلان أشياء فرق تمور تثن قلاب تفضى الضروح اللي حريشنا ويجب ذي قارنك ضعراب ولا شويني ذي زوارنا ماذا تميرات النقاب تجلى نور صدليقا سوين بالحساب يا مثني ثني خلف وهوات روحنا غير جاز نور نقلا هيك ماذا تمير هذا النقاب تقلن ولا صدليقا يقد زرم باللي الجزائرية قران تي تصل هذا تدي قران بيان سور اما البوفوار هكا لي جينيرو اما ذا تميره هكذا النقاب هكا فين يقول ما تبنيك وذا الصدليقان تجي لديث دون الثياف يقول ذو مرا خسا كيزذ غنغزعاف الجزائر تحلم مسا ثموس ندجري خيولاف الرجل مديس والشتلا ثورس تعفو مسبوضياف إذا نجرض ديس والشتلا ثورس تعفو مسبوضياف. Et voilà, donc il y a un Coran qui est un Coran de façon, ils ne veulent pas la lâcher.
l'Occidentia, تيميرات اللقاء مزيان دونك نكون مثلا Combien de crimes orchestrés, زمرات دنيا crimes, khidr et autres. Laisserons-nous cette terre ancestrale aux mains de ces tristes cieux qui l'ont plongé dans le chaos, ou entre les griffes de ces lâches illuminés? فوالا مثلا نجرد يسوي الشتلا اساس تعرفوا ماس بوضياف ايت مثلا تشوثرا لو 5 جويي قد يحون كوم بارازار ايت مثلا اوني بيني ميم نوتر ريفوليسيون اي بيني لا ريفوليسيون دي سوري مثلا ماشي لا ريفوليسيون بوين ماشي ديك الساعه مثلا وماشي ليكستريميزم كوني اون فو با ديكستريميست كيني بيرسونيلمون جو ليكستريميزم دو كيل فيان سي ديكا ما كتشاكي جولاي ما كتشاكي باراي دونك مثلا لا بلاص د لا ريبوبليك ما دنينا راسومبلمون سي ان راسومبلمون كويديك وزمينا ديني هذا كان يتمشى فين تيكيوين دونك كان زمانا ديني هذا مخلف فين تيكيوين مي كونت اون بارل دان راسومبلمون سا راسومبلي سا فو تو دير مثلا سو راسومبلي بور لو مومون بور ان سول لو بروميير اوبجيكتيف مثلا ليبيري البيي هكا كريم طابون كواليس لا بروميير ديكلاراسيون يدينا عاد سي با ميم با اون ديكلاراسيون ذا هو اللي شينا مثلا سي فو با كون لي كونساريت à libérer des personnes. Cette fois-ci, il faut libérer, il faut penser à libérer l'Algérie. Parce qu'avant moi, il y a eu des arrestations. Après moi, il y aura des arrestations. Avant moi, il y a eu des condamnations. Après moi, il y aura des condamnations. Avant moi, il y a eu, Inch'Allah, même s'il y avait des tentatives, ils ne l'ont pas assassiné. Même après lui, il y aura des assassinats politiques. Le pouvoir, de quoi elle est capable. Donc je vais donner le dimanche même si tu as mis en libéré presque tout le monde, presque la majorité, mais le 5 août tu seras à la place de la République, peu importe l'opinion politique, nous n'avons qui je n'ai rien à foutre, donc je me radicalisme parce que la première des choses, je ne suis pas un politicien, la deuxième des choses, je ne parais à aucun poste à ni politique, rien du tout. Je suis qu'un seul comédien مثلا citoyen يقرا الحياه في لا سيتياسيون تاعشين الجزائر ساكين وكتاعشين الجزائريين اترافير الموند ساكين توحقر بارتو مثلا تو سامبلمون فان ساكين ايدنيكار دونك مثلا soyons unis nombreuses le dimanche à 14h. À 14h, tu fais la marche, mais même dans l'avance, c'est encore mieux. Donc, c'est la marche de 14h à 14h plutôt, de la place de la République jusqu'à Bastille. Jusqu'à Bastille, pour un seul mot d'ordre, le départ immédiat de cette mafia politico-financière. Voilà. بونكرا على الحبس كنقارن الحمد لله حنا على حداد ناس دي بوكلي ميسار كان مثلا مي ها سيت اون لوسون بور لي كابيل دو سيرفيس اونتر كيومي اكن لاني شاوي سيرفيس لاني زعرف سيرفيس لانك سيتادير لا بروشين فوا مثلا il faudra jamais faire confiance na collaborer avec un pouvoir pareil parce que d'un moment à l'autre il va vous lâcher. Il va vous lâcher normal, il n'a aucune dignité le pouvoir. Donc c'est une leçon pour les Kabyles. Le service ne collabore jamais avec ce pouvoir corrompu parce que du jour au lendemain, qu'on y regarde comme une chaussette mal propre, non seulement qu'on y regarde, mais tout fera. Il va vous exposer, il va vous humilier comme il a humilié Hamdou Yahya. Les جنازة نيجمس أفلاس يعفروا بيك مسجى بكل حال ونفرح على سجمن فرح الجنازة كونها mais ils l'ont exposé Hamdou Yahya tant mieux pour sa gueule parce que il est complice, il est responsable aussi au même titre que le gouvernement, que le pouvoir algérien des 128 morts martyrs en Kabylie, de détournement d'argent
حوايج. Il a été premier ministre, ministre de la justice. Il y a داك الشيء تعاصو 4 fois premier ministre. دونك هذا مثلا البوليتيكا كي نخضع مي يتناوينا هذا شي شويه معدوب فوالا. إيضان عقلني وذرارنا النيف الساحة رغيضان عقلني وذرارنا النيف. Encore une fois, vive Karim Tabo, liberté à tous les détenus d'opinion. أكن مالنا يتمثل d'opinion ماشي مقارن d'opinion عندما لنا à l'échelle nationale, plus particulièrement Abd Sami Abdelhaïd, c'est quelqu'un que j'ai connu, un gentil garçon, un père de famille. ينطار وجرح ذقولي نمع يكرسا خلق الصبار ويلي بعدين بالهم فكرة ولا نرجات النزار ما نموت ربي غير حلم فكرة ولا كوبيا هكا شوية كنسين ندير الحوشي دويا مالورس ni état policier ni république islamique مثلا. Voilà, nous sommes pour un état démocratique mais on n'exclut personne. Pour moi تشارني يسوى الحباس السافة ضرعت المسرويم أما كان يجران في الساس السواه مغث المسرويم أما كان يجران في الساس زور ترو الصاري ممثي درة العزمة زور ترو الصاري ممثي درة العزام ضرر نوم ذكروني وصيامة ذكروني وصما ضحى. Voilà, le 5 juillet est censé être la fête de libération de Loire à nos martyrs avec le Kharan, mais on va faire de cette journée une journée de combat à l'arnée jusqu'à la libération totale du pays parce que nous sommes colonisés encore à distance par l'Occident, par les États-Unis, par tout le monde en fait. Par les sionistes, par les Émirats, nous sommes gouvernés par tout le monde, sauf par le peuple éthmath. الجزائر شغل تورج كنقارن قال يمشاش كاع مثلا مالوريزمون زعما لوكسيدون الامريكان الروس السيونيزم لي زيميرات كلشي تو سوف سون بوبل يجزمنت دي راي لكن يا با دو بروبليم لكن ذاك هو اتشوت يفا بينيفيسيي دي رونت بتروليير نتمورث كلو كاروج نتمورث هذا اي سول كونديسيون كي شوا با الجزائر. C'est la seule condition parce que tu Sahara gaz الجزائر il faut que tu justifies que tu n'es pas algérien. ديني حتى مثل الجزائري او ميم طون حاشا كل مش بوكاذني يا با تشوش لان كيدير صحهم كان كيدير صحهم موريك مي مثل الجزائري سورتو مع دمشق مجاهد نا باسكو اللي مجاهد هذاك مويناك جهدنا فوالا جي دو سارز كان سو جور تشوفينا راه جدا سيما واش دير كاع لا سين اتسيتيرا باش يعرفوا ربي يخدم لك مي يموت ديدار كل سن اكشي في جنا قارو موت ديدار اكشي في جنا قارو هذا راح ثار ادي مثلوكي ماشي ذا فيزيونير دي فوا يهضر تقول لا غير يهضر تقارو تنمية ولا الأحباب liberté provisoire ça veut dire tu branches c'est foutu. Ouais فهمك كده يا حبيبي je sais pour le moment ce n'est qu'une liberté provisoire mais c'est déjà une victoire مثلا.
باسكو كان يزمر بوار كاع في دي ليكيتاسيون فيزيك ديريكت كان يزمر كاع كان يوفا شابي شو اسمه مزيك لا ليكي دي جون ديجا محلة فهمان وسفانا محلة فهمان وسفانا بلاصتي الأفضل إذا شتي الإنسان الجزائر بوسع يثني دي خلقان الجزائر تمزغ زكان اللي نقضان الجزائر تمزغ زكان اللي نقضان غيلي في شوران الكيف وين غيلي في شوران الكيف غثمر في الجذوذ يرند السرقيف يلمس القيود من تكتفت الحيف عبون ذبدل العيود بغرن النيف عبون ذبدل العيود بغرن النيف شوف لو كان لي جان انا حباب اثيم دوكالا واذا كنت يوسان سمحت انا كنمد نغرا لي ميساج بهذا التليفون يعني سي انترديك ديال المورتاكيا هادي كاميرا بارتو كان حبس كالكبار ويكسي فلان برك كاين زمان ويكسي فلان برك كاين زمان فروينا تبروي قيمس السكان ثيوبة السين والشن القرعان الف وحي قلت للي ثني ديس النجمان الف وحي قلت للي ثني ديس النجمان وكاكي سيكون دي الشارونيا لي فوتور عندها طويل يا عمور عندها طويل صافي غير تلي موتا ils sont pas là pour la vie et dès que tu les vois se réunir soit les mouches ناتي يموت يفتي غليم ديال المديقي يفتي غليم خصني تشور الحباس يبان غير زوين الست مغنباس عبود خالي لبني الجوامة يلس لاصغ يداري لبني الجوامة يلس لاصغ ينرني لبني الجوامة يلس لاصغ يداري لبني الجوامة يلس لاصغ ينرني لبني الجوامة يلس لاصغ يداري وغتظهر كاع لي كومونتاريات مثلا باش نكمل فريدنا فوالا اي قلتني الله يثمثنا وديني الزوف لاون الزوف لا كنت السلام عليكم والسلام عليكم واذا كيدير بونتورا ساكن فرحه 19 الشنطه ترى زوري تري كونطون مثلا بارابور ليبيراسيون كريم طابو تو سي زامي تصدي فانا ساكي بوراوي سمير العربي نورمالمون قال تزغارت اطاس متراحنا ساكين سوسي دين فرحة طاس مي فرحنا وريد كمل راك نقارن بيسك طاسي مازال ريح حفص مازال باغ اكزومبل خالد درارني مازال رشيد نكاز مازال عبد السميع عبد الحي ومازال ثمثنا قلان قمزافيين ومازال ليش ناسيونال مثلا لكن اللعبه ذات وثنسينا ميم با ونسينا اسمه ننسن تو سامبلمون فغند يونا باسكو لا بورتي ان درابو يوني ساميوت نجياسكا سا ديبون يوني لا بوبليين فوتون فيسبوك سور فيسبوك نتبونيش تاع جيفارا يونا هذي خمدان ستاتيو تبونيش خذي مراجم اطو حنا سينينا عرفونا الحبسي سون كابابل مثلا مي دينينا on a gagné une bataille, pas la guerre. Avant on a perdu une bataille, on a repris une bataille مثلا. Même nous on a مازالت يتكمل لك نقارن
on vous donne rendez-vous. Je suis pas organisateur et je suis manipulé par aucun clan. Je ne veux pas rentrer dans la polémique kabilo, musulman, arabo, progressiste, je ne sais pas quoi, parce que je sais que c'est pour moi, par ce n'est pas un débat constructif de division, division encore plus, les forces nishab, parce que il est toujours uni, il est toujours uni, il est indivisible. ما زوين حرص مليح مليح تسكري فيني مبرونش باغ اكزومبل علي حداد هذا نون حمدو يحيى وجن سي با كي سوا لي كابيل سيرفيس نسن لي شاويت سيرفيس نسن باسكو لا لي زراب سيرفيس لي كابيل سيرفيس لي شاويت سيرفيس لا ناكل مي اون دي كابيل سيرفيس باسكو سي رار قبايلي ينزن سي رار سي بور سيتي دنقار وما اوترومون فوالا نتوسنا شي شويه صافي هو كين الى يوني كنقارن تخزافيت توجور يدوكل دونك اش عاودني السانكا كين منو ما زيد تكمل تليفون نسني الصوني باش كدا دليبان كرا يبا مازال نرزق رونسن الديمونش كيف مثلا نون سولمون سرح نديو ذاك كين باسكو كاين كريم طابو شرحني دي ميساجني دا بارطا في قارو c'est-à-dire il n'est pas libre مثلا parce qu'il a toujours une procédure judiciaire مازال c'est la deuxième affaire ils l'ont suspendu تفنسانا تو خدمت اكسبريس مثلا بور باش كنور ديها الطراره بور ليبيرا انكور بوكو بلوس كيسنا كريم لينا ناس مثلا يفو لوتي بور ليبيرا البيي با بور ليبيرا دي بيرسون باسكو سكيت ليبيرا ميدن كيني از كذا ونوايا دونك سكيت ليبيرا ميدن كيني اض لي بوين ديجا خالد تزغار كي مرزق تواتي اتسيتيرا دونك سي ان جو يعني ليترنيل روكومون سي ان اونغروناج يا مور ثقينا مورتينا بلوتو سي كوني شي شويه كاع سي ان اونغروناج متحرنا على خير تشريحنا ريكو كيني كان دونك امنونا مازال يتكمل ولكن قلنا ندير لكن فرنسا رونديفو le 5 juillet كاع normalement on est censé fêter la fête de l'indépendance mais مثلا pour nous on ne sommes pas encore indépendants puisque مثلا on n'a même pas le droit de s'exprimer sur Facebook même pas couvrir اتحاكل كان كي كونفونكين يون يضلش قايد سامبو واتش قايد ان فيديو بيجا فز ضمن ساقه متو فينا ضمن نفس الشونتي خدام وفان تشتي دينس جا دارمي ضمن نفس الشونتي باش هذاك ورا انت فرضا يا با دو كونفوكاسيون ريان ديتو يرول داير يرول لكن قارن سوف كي بو لان مو كزمر ما ساكي تروي سنشاكاس كي داوين شي هذي دونك هذا مثلا لا منو هذه يكمل pacifiquement. Après, مثلا وإذا كي كفانا داكشي من كوينات جو نسي با كوا لي مونتين لي زان كونتر لي زوتر كاين يعني ثنوني كل يسبع على ربي في الليل باسكو كاين ماشي بشكل شويه واقع ثم تتباع والسوم ثاني قاعد تروح ظن يذم السواقه سرحني كريم طابون ذا شو هاديني فاش نهضر امين مي جوستومون سرحني كريم طابون لاك ماشي كاين ليبرتي كنقام بروفيزوار كان كونديسيونيل تا با دروا بارلي تا با دروا فواياج تا با دروا اطلس الحوايج فوالا دونك كان كميه من نونا باش تسرحني وذاك النظام الطاسي مازال ذي حبس نون سيرمون باش تسرحني وذاك النظام باسكو ما الا من نوغنا غير فا سيريزومي اساس راحي محباش كانت مثلا اون با غاني مثلا justement on va lutter à ce que les next من الحبس donc il faut pas parce que les gars il y avait un jeu à l'envers ils ont retourné le jeu ils ont inversé les rôles tout on se défend c'est comme si نهني sont en train de nous gracier تسميحا c'est-à-dire الشعب يخدمن يخسرن شعب يكبرن et pas d'avoir يتسميح la grâce présidentielle donc il y a pas de grâce مثلا شنو تبون تي légitime t'es pas élu par il y a pas eu d'élection déjà t'es illégitime donc tu peux pas gracier un nom propre Karim Tabon na Abdelhaï na je ne sais pas le dernier il y a pas de dernier parce que ma dernier le dernier le dernier interpellé واخا خالد الزغار مرزوق تواتي t'es pas dernier مثلا voilà oui Tebounego, c'était pas même pas les derniers qui ont été interpellés. Mais c'est les derniers qui sortent dans les maintenant. Non, les derniers interpellés, les point d'Ingora, c'est
فوالا دونك ديمونش كاع ريبوبليك سنسي فيها قرموط داني دولة مدنية ماشي عسكرية تبون الكوكايين شوفها في دوك لافارين وين فوالا سنسي فيها قرموط رواج جوستيس زول فلاش كان دير بلادنا ونديرو راينا تحية الجزائر فيف لاجيري مثلا اوني انديفيزيبل غي يسمون دلن راديو غالن يدسنا نبرز السنين وإذا غي يسمون دلن راديو غالن يدسنا تبرز من السنين الالبوم قالت مثلا خدمت واقع 4 5 كون باراف قبل الدوغانو كذا كاع يسمون دلن بوتفليقه 99 تاع بلي لا مالوزمون ما تبغى تسافر بيه مي لا شونتي ولا مش فيرما 4 اوبارافون يبا وإذا كاع يسمون دلن مثلا نون سولمون غالن مي نبرز ديجا ريك 99 2019 20 سنه اذا نبرز ومازال نتبرز اكو قالوا كو دي برز بوتبون يسكواسين اكو بوتفليقه مزيان غنتبرز يسين اكو سنه دارو ناس فداك يعرفوا ربي مي سي كيستيون دو طون منو غادي يكمل. Il faut protéger la Kabylie, arrêtez-vous faire les mêmes erreurs du passé. Tac Kabylie, il faut protéger la Kabylie, arrêtez de vous faire les mêmes erreurs du passé. شاكينا يا حبيبي كواك ديرنو واش بها ربي البير كان يوقفيو ابدال شما يكون ماشي لا كابيلا ديفوندي تو ثلاثه كاع الفات دونتخلص قبيل شي لا ريزيستونس مستمر الفات دونتخلص قبيلي سي تاناك دو ريزيستونس روح نيابه الحبس فواد الفات دونس قبيلي روح نيابه الحبس باسكو سنه تيكون جياسكا باسكو تشنو نستخدم مزيغ وخاطر انا غاود تصبو ثار النيفو والله هذه حين تستحي ما تشوف دي فاهمه تم زوارو سامينا ريان سان دي باستيريل اي سام مي دو موفي جيمور سا مانتيريس با مو خاطر انا كيما سير شويه النيفو انا مي ان بو دو سون ابدا الولد فاري ديسي صحيح تاي معايا با دو بروبليم يمن ابو ضيافه 1993 يدير مزيغ ثاني ميرف فوالا يدير ميرسي بور لا بريسيزيون نعاود 5 ans auparavant, voilà 5 ans, soit, parce qu'il moute en 98, 99 يشد بوتشريقة donc soit 6 ans auparavant 93 ثاني ميرث يدير مزيان ميرسي بور لا بريسيزيون البوم إمنا بوضياف تو تافي مزيان باش نعزو فلاش يا لا فامي اغيلاس يزيد يا اغيلاس يزيد داكي ثورا يبغى ديني يا لا فامي كي افونس يا لا فامي كي ريكول مي مالوروزمون مثلا اغيلاس ديزاكتيفي الكوريكتورنيك اوتوماتيك باسكو الكوريكتورنيك تا في دير دي كونري يماركا ديال لا فامي كي ريكوي اي لا فامي كي افونس الور الفو او يو choisir un mois micmic. Il faut choisir الكوريكتور كي غيلاس يزيد تبغي غا دينير باسكو انا كدينير ماشي داك الشيء اللي غا دينير الشيء اللي تبغي غا دينير يا لا فامي كي افونس يا لوطر كي ريكيل فو شوازير ميك مي لو كاركتور يناد يا لا فامي كي ريكوي يا لا فامي كي افونس الور الفو شوازير ان موا ميك سي تسكني تاكي يحذونا ضد سنو الفام إذا سنين حافظ يفدام طفش اللي خمارة سلي زاني كترفانديش رفرف العالم ما وين تاثق عازم تولد المشارع يفنين وخام مش بوالني عجلان Laisse dik. Il répond à toutes les questions avant même que tu les poses. Le maître, je l'ai habibi, je le fais que habibi. Oui, c'est vrai, Aghilas Yazid. Oui, il faut faire attention au correcteur habibi.
كريم طابو لا فيرتي دو لالجيري سفيان بن تركي ثغرة ميركول ثيلوفا ثغرة مثنت ورسنت حلفام في اللون ور عدن ترى اسمى كل دقاس النعوام شطحب وينا كن سعدا استينم زيغ ذا سمام وسقيني متقرا ولا ماشي تقصر غير المثل يسمى كي تقصر العوام الشطح كان كون ساعتها استينم زيغ ذا سمام وسقيني متقرا ولا ماشي دي سمكان ميم راه الديمقراطيه كان كي الديمقراطيه ماشي ذا كان faut la pratiquer sur le terrain. Moi j'ai parlé avec des soi-disant avocats, des soi-disant démocrates qui étaient même pas solidaires avec Karim Tabou, même pas solidaires. À la limite, Khan Shah, il mérite. Je te jure, j'étais déçu, soi-disant démocrates. تمغذي البغي البغي الصوف في مغفان خاسكا ذي تسيك فيه ورنتي مغقوين غران مطلي بسودو الديمقراطية افونتيار 3 جور غاشو ميم با سوليدار الشاه كريم طابو ذي قضايا مثلا سوا ديزون ديمقراط الشاه كريم طابو أثني فقط الشاه ذي قوة يوسف زمير مالك كريم طابو لا هو ونشاه الشاه ذي قوة زور تعذاون أمارثة يراون أفسوق ذل كنيفات الحالوري اللي ذوان ما ثوثي كنت ما جار أرثي فظامي زمان وينين ذا شو تسافات نتسدي غالني الدكلان سي با دير ا كومبروندر بورتو وإذا كاوايسينا كاينين فيف ماتوب أثا ماتوب سمحت ساسي ماتوب ما تفغام نادي تزرت هذا وثمار تنقراون كفغير صفي مغفان كثرك وثما ثنوان فوالا ماشي وايشين ماتوب مثلا ماتوب ونستقصي جاوب في داية الماء رشاو بريدي دبوية Voilà, c'est un disque. Donc c'est un disque, c'est un flash disque où j'ai pas attendu d'essayer de mettre tout bien. Ça donne des docteurs d'élection. Ok, c'est un flash disque aléatoire. Et là, je m'ai mis dire d'ailleurs. Malheureusement, la chanson a été interrompue. Je me dis dire au milieu, on va pas dire que c'est un forfait, mais ذي السوجي كاع سنتي ميكان سمعتو يا اخي فلاسيا فوربين لو غران إيدير l'ambassadeur de la chanson kabyle et de la culture amazigh en général. Vive Matoub, vive Raout Mourth, José Antonio, ثاني ميرث. خلاص الديسك يا حبيبي. يا حلال دي صغير الصخر في تاريخيس انا غير ذايني الجزائر دي زين يسميس يا حلال دي صغير الصخر في تاريخيس
باب تموت يغال مثلول يكساس مكنفو وخلول ينشل القروبانيس الفوطن متنف غيول ذا غيحس غف مبولي قجن سيدي سني دولة مدنية ماشي عسكرية راول جيروم ثاني ميرتقما باسيوني ديستوار بلاكا كي رشاد ربي كي التاريخ يفغد بحوصو ينساد الجبايش اقدر ريبوندي على باسيوني في غرس فرنو يونيق شوي يرباح رشاد يقدش يا باسيوني ديستوار ينساد بايش الطاح يغرس فرنو يونيق شوي يرباح بغاش شميثن الحير همو الزالي جبد كتير اهم جي كان بغي يرشح ذل السنين ويكس زهير في مس دخل في الدهفير مرمس وسسوا ملا وقد انا باسيون ديستوار لا ميموار كورت Rachad, je ne sais pas quoi. Rachad, il fait son travail. Je partage aucune idée avec Rachad, mais il est sur le terrain. Mais il manipule que le chinois m'a tout espéré. Ama. الرشت حدينة تنادين الحقي الفان شو يصير بلي ولا عمر صنظ ميم با شونسون مات يوث هضر مكان فغند مدرسي فردان الرشد حدين تنادين الحقي النفان ورزارين ثني قونين تنصفا كيضي ذا سنغلين ثيثاوي سنتي ديفكان ورزارين ثني قونين تنصفا كيضي ذا سنغلين ثيثاوي اسمح كان الميساج الغرض نكزم ما توب ازولا ميكمي كنا وشابون إمازيغا أثقلت الدرس غارة باسكو ديان صح سوسو تطاس بوكو بليس على مارشي تو خاطر سي ترو اكسبوزي ديجا كاين توا حرق هذا نوزيت ذاكي انت دير زوليا مازيغ دي فوا فيها شويه لا ديسكريسيون سورتو كاكيا كونت افير لادمينستراسيون لا جو سي با او فيها شتا لا ديسكريسيون كوميم Samira, merci Mikmik pour ce beau direct, toujours fidèle à toi et ne casse pas la tête pour tous ces gens qui ne comprennent pas. الشوين سنة فهمنا ولا فهمنا كاع. Pour تصور ثاني كي نبدا الولد à l'époque Matoub était traduit à la façon du gouvernement, c'est pour ça tout le monde acharné sur lui. عبد الولد à l'époque Matoub برقمنت واش قلت دوايا كيزدا قلت هذه مو مني واضين هذه مو زحاره شركنا اول شيء فما كيف تدار الناس تقوم الجديد بليتو تقوم كاروش تقوم الجديد ذنيف ذنوات دوايا فما موتو كاروش ماشي في ذا شركه ما تبرقمنت واش شي سميك دار شي عفور ما داير جمدواش ما تشبرش كي ديري باسكو قضايا سامسون تيزون سي ان انتربريز تشمسن ما تبغى ذكران اللي كاسيطون ساعة البحر في طنطون ما تبون لا تريتي دو تو لي نون قفيدي مثلا في السياف اوروبي با بار لا ماجوريتي وذاك طرزان محنا تورا لا كرنو يفند كيما تو باش 25 جوان ما جي غنتفسوت اصبر ربي يعرف الفلان ديكوفرينت شكرها ميك فيسبوك جو جور Avant Facebook, c'était pour les passionnés de musique, passionnés d'art en général, d'histoire, de films, de peinture, de politique, d'écriture. وياش ريال زيرو ماشي سمحت لي انا الميساج تدرس شرب ورفع qui sont solidaires avec aucune cause d'ailleurs. نستعفو جزائري
مثيو غالغ الأصلينس يستعفو جزائري مثيو غالغ الأصلينس أزولا ميك تيزي تشوكيث أزولا يوفا تيزي إيفان مستدر تيوالي تيزي تشوكيث ذكرتي وكذا في مومن هادشي اللي ما كافرش تيزي تشوكيث أنت في مومن جنرال يوضين عظيمة دوس ضرون تافاث ومثناث يرحم ربي سقورا يغد شفاياث دوذ سيل فلاني غرد الدم وحذونا مغران نكوني ذليموه ولا يغار نسلوم ثسوى مغران نكوني ذليموه ولا يغار نسلوم تسوانا على بوك ما تبحث فنتوري غرارة مسكين قراش كما تبيتش الدكان داير الخناس بليجيور فوا مسكين مي خاصنا سيدي يساوي الحق غير تزياوي قرنا سوري غرارة سي با ان انتيليكتويال ما تبلو الناس سي جوست ان بتي فوايو افيك تو مي ريسبي سي با موا كي لا دير كي سقرني عليه سي ان كاميكاز ان كاسكادور ان بتي شونتور قولي سفيكاس لاني جاني ما نسنغران نموت تكس الشفاية ولا يغار نتشال فلاس يريبوندي اسندك ومين غسل القراية يدربح نمدن ثيساس اللي نفذ الحرمان عندك إلا انت ثخيس اللي نفذ الحرمان عندنا إلا انت ثخيس يدو فيا وناك هو ذيك غارانا كاين كون متزرام بقى كنا الدرما مثل مسخمه كيما نون ما الحفش وكنا كناوي ما الحفش وكنا كناوي سير او ندير نو التصاديس ظلمان الشرور تتفن السنين مازال يصاب التصاديس ظلمان الشرور تتفن السنين مازال يصاب أذنتني ذي سامسن هيا سمي سقارن للدولان يجيش كونطار أذني ذي سامسن هيا سمي سقارن للدولان يجيش كونطار يبض وسقي ساسخن أيوردي سقي لنا يذر الشوك غاتنجضوان لكن مرني ذمن أي وجنا دفن وإذا سيقرنا سنبورا ولا غرارة ماتوبة سمح شتير وقاقوا ذاك كان تروح كومونتير ولا فيديو كلا زاقر وذا وزا تشرتكم لا فيديو فيف ماتو بصون ماتو بكشيني اثن مات سمح شازي مات اثن ماشي كي ديرنا اثن ماتو سمح ستاس ما تشاويشي كان وام ذي بيروتشي فيف ماتو اثن ماتو سمح شاز Je suis dans la race des guerriers, ils peuvent me tuer mais ils ne me feront jamais taire.
هواكين مفرون jamais تاع روحي شويه ما مفرون jamais تاع جو بريفير موري كوميجيتي كو لا سيتي دو فياس ما تقول تفلاسي فور بي تنمير اججع تنمير ابدا الولد ان شاء الله كيف يا مليحه اثمن من صور سليمي كيميكا شوف لك يوفا تيزين كي قال فيها بلي حمد الله هادشي ما تصل حمد الله تنمير le maître vive بوضيافة في لاشياء فور بي pour une fois on avait un président الله يرحمه نغنطون ديراكت تموت ونتقدر ميم با سلواي تموت ونتقدر ميم با سلوايش تكوني ثنيا ميم شي ويتشري شن كاش كونفيونس مالوروزمون في لاشياء فور بي Ni les droits de l'homme, بوضيافة ni les droits de l'homme sous toutes les formes, ni aucune opposition, non plus part à mon malheur, sauf le peuple comme un seul homme n'a osé défier la peur. Ce parti ou celui-là, je ne me gênerai pas à les torpiller haut et bas, sans relâche, mais sans mépris. Pour que les geôles s'effondrent, pour que tous les bourreaux sombrent dans la triste nuit des ombres, retirons nos paillons, redorons nos blasons, accueillons cette lueur présage de bonheur, toutes et tous, pour une Algérie meilleure et pour une démocratie majeure. Saïd Ouais, Khalid, je veux sur Medjili. Saïd Khalid, il a compris mon message, mais je vais pas Ouais, je citer veux le sur nom. Medjili. قول ونادي يفتي خاصك كالوادي يتقص خاصك الوعد يتقص ما إلا وثاغ ديك ما السقيم إلا وثاغ ديك ما الساكين تساور ثوبيو غير كان اللي فريوس العلام العلام لما كان اللي في الاليو سيدي الاليو لا قوجاجي عن تمس هذيك نف والجزائري كنا ديال مشتير دا لاصلي ناس زوف لك يا حبيبي والوجبه سير مديني عزيز زابار زوف لك ابدا الولد كلش بارطاج فريرو ثاني مثنون الهاو ميم طون كشافوي نايت مثلا خيري وعرفاس سنمي وعرفا أديني ذا تير اللي يغذل قروني في غران شنو كنشتاقي كلافة شنو كنشتاقي ذا تير اللي يغذل قروني في غران عصاري وردت الذي خسرت سواغسي ذمن عصاري وردت الذي خسرت سواغسي ذمن ماشي ذي السوق في غلص لي وذا ماسيغ وريت سنوزوري رهن ويات سنوزور راول جامس تتوقع مني الله راك ما تدور با ميم الساعة تجان نكون كان غار دي فوا الساعة تجان سلمت لك اللان خسر زاقت تمثلتيو خصك كيف الدنيا وعيان تسمستغثا وشديو سلمت لك اللان ورتخاف وشفت مرتيو تروح وكشروف الزمان سكون دبرا راح نتوني وهذا سنزوير غيم مغفان اسيت مليحة سنزوير غيم عندنا لنا اللي باش يدب ديمقراط ديرير لو فيرا ترقم ميركاز عندها في اللعب ناش شكون فرار عن تولي واش نزوير غير مغفان زوير اي سيدي يساوي الحق بامبورتا خاص يخفي وذي السعواق سلم وتاد تستقسيم خاص يخفي وذي السعواق سلم وتاد تستقسيم اذبرز غلا غرض الشرق عمدا غير سذوق فليم كل وكني سهوة دين تقاديني كان دازيري كل وكني سهوة دين تقاديني كان دازيري اسمع اسمع شويه وشي مالك هو اشتاقي ها
ماتوب كان ماتوب اثنا ماتوب تغلين ورش ذي مشطح تمسلك سدك التغلين ورش ذي مشطح ذي جوة التهون تيساغوذ في البطل في الارواح ذي جوة التهون تيساغوذ في البطل في الارواح يحوز مدلك صورة الجير اللي شي نجراح الطفل اللي تفغل خاس كان نشراح الطفل اللي تفغل خاس كان نشراح وين اساقيران لي بلونش بور كريم طابون الشلخ كافي نوار صافي بليزير نفرح كريم من طابون فرح وذمة اللي سيدا ما نبوذ هي خنون سنة يفرح وذمة اللي كنا نتد الصلوة بعدنا تواكس نخمس سايقيري توانك الصلوة بعدنا تواكس نخمس سايقيمين ذا حوايج تمورتي ريقازن ذاك نصلين ثيتياني ثني راتي السن قلنا يرى مضورك الناس يغليو ثني راتي السن قلنا يرى مضورك الناس يغليو هيا ويها هيا وسان مثلا بلي لو مضورك من نوع قلنا مثلا بلي لو مضور ذي ريبوبليك مثلا بلي لو من نوع غير لو مضور ذي القبايلي تاكي نسخدم من كونيو ايا وقت هزم اما هذه غالي يرى مضورك ايا ماشي سليب شدو نو قفيغ ذوباب البوفوار الجيريان باتشوشي قفيغ ذوباب النعيمة صالحي مي قبل غير ذوباب القبايل سان في مالو كور ايوا قبايل خدام من ذوباب سان في مالو كور لا ويشاني حاجه تجي نون فاس واش راه ذوباب غورنا ناكل سي با دو نوت كولتور علاش تحرنا هضر البوفوار اساسا سي زيك راه قوان ذوباب القبايل نو شمت فلانا ولا عارف شمت 2020 غادي نشنيفو الذباب صح يا ربي صح حانز داباوم انا رجل ولا نشنو ثاني متاقي مع فودي كارزن اما زيغ ماسيني سا يلصاتشيت طاريزون كيما والله رانا نيكويت مقلات ما تشوش مضرب عني صغان ما توضت حظي مانيش هادشي شو صفار بيدي عمر شويه نتا فوالا لا بروف عندها زعما كان قبايل تحميل الديفيزيون لا بروف ثورة نعود درات ماتو بات لان كرا كاينين جبر في رايت مقلات لما كادو درايت مقلات كنا ودي فيف ماتو تا حينو يتمثل الا ماتو بلا ويت مقلات فيف ماتو فيف مقلات فيف ثايرين فيف فريد فراكي فيف جاشكا فيف لموب فيف جيسم بي ادنرنو اتسيتيرا مي القبايل نسات مالوريزمون ضاغفن في قارونا نوار تيتشي لا بونسيونيك شي لا فعلا سيزيش يوث الحاجه كانت تسكن في قارونا وزميران سنة ديال حوايج بارك ميم لا ديموكراسي سلا ديكتاتور تبراتيكي ميم لا ديموكراسي سلا ديكتاتور اللي قال لي انا كنبغى نروح على ثمورث ميك ان شاء الله ما ساقيت مثلا وإذا كنكون شارك واغض ونيني نو سون دو تو كير افيك فو اخي انا كيف ساكي نساك واغض ما نروح هذا غير في ذناهات ها دونك ما هو قال لي كونفوكاسيون سي لا بوليس اللي وقت كواكين لا مثلا خيو شارك واغض كيف سي بورسي تمارشي رجال نسولي ديرك ودون بوريا تمارشي لا مارشي دي سون بابي بيان سور ريبوبليك سيزي وقفيك سني كواض تمارشي دونك اما ساكن شرات هما كواض نون اما ساكن كل شغل ما تواشولي نون وذاك اللي ندي حفص شرات فران بعد كي جراني في ثنايا مثلا كوني ونقرا كوني انا ربي دي شوي نون مي ديتها فريد سي ديرني طون غاتبلوكي سون بيتي مثلا باسكو هكا جاو ساعه وقت نمشيني وساعه وقت لا النية لا l'envie de m'engager dans une discussion stérile c'est faux شي قاسي فو وهذه فوس بيست ما تعرق الكوفارير وميم طون تتزالو tu es en train de creuser les tu es en train d'aggraver ton cas تعرق الكوفارير وتزالها راهم روح تسوي حتى ما تزال tu t'éloignes de plus en plus. سي باراي لي ديبا يشتري سي لا ميم شوز ما تونجاجي غي نيتك دينير او سيدك دارا تا حي امنوغ ماشي كذوينا هذا ونا ثنا كشوي ثنا لي بيان طول مومون ترونكيل دي مومون كنتسنع نكون انت لي بيان لي طريب بيان وكشوي هادي تصارت ميم غادي تاك ميم شويتان النار
زعما غادي يفك ميم التاويل ذباب ديال لي كومونتير qui encourage. C'est ça la lutte 2020 malheureusement. Mais c'est lui qui n'est pas un mazir par langue les terres l'ounas ma dublounas تشوف هذه مازيغ انا كويت تحوس الطاف من بوتبونا كيقرا بوتفليقه يظفر حياه مكينه كذا مازيغ il décide de rien وذاك منين شد ماريونات ان بوتبونا كي سيباراي شنو كاين ماريونات ركزا كاينين سيل بي او موند مثلا qui font des dépistages pour les morts ils testent les morts tu testes les morts testent les vivants non on teste pas les soignés ils sont déjà malades il y a des gens مثلا شويه اذا كان على فيسبوك شويه يا جو سي با كومبيان دو كانيوت كي سيركول سور انترنت غير باسكو دي جون مساكين هيجن ils ont pas de quoi se soigner parce que rien يتميح ماشي حاجه لازم تقافي الدينار les opérations déjà on n'a pas d'hôpitaux qui sont aptes à ce genre d'opération par exemple عطاس ماشي يوت ماشي 10 ماشي 20 ماشي 100 ماشي 1000 ماشي ديزين دي ميليي زعما ما راه تسواني tu testes les morts le seul pays au monde qui teste alors شوف ما ودي في كابدا منا والضيمضه راه غادير المفتاح راه ما ضيمض اشو دي خفيس امزيش اميروش اشو دي خفيس يا حبيبي كايني بور ما كونسيونس là maintenant c'est-à-dire dans le sens de la libération bien sûr mais dans le sens de la division momentanément mais là سميت الحركه نقارن تقوم نقارن الديمقراطيه من بعد صار الديمقراطيه انشو تاويلات النظام لي انستيتيسيون نظام تاويلات لي مويان نظام شويه شان لنا كنظام بور لي زيدي يوني رايا كان يوني بغات تشوي تيل افيف يوني بغات تشوي على الموين اوريون يوني بغات تشوي ساشيف ونا شوين ونا باراي شاكان ماجوري فاكسيني شاباغي باراي il est conscient il sait quand même il sait à qui donner sa voix شني وين زماننا غافي وين مثلا pour moi c'est un faux débat خطر قرنك divisé pour mieux régner Hassiba Zemouri, Rachid Nikaz, on veut pour sa libération, bien sûr, tout à fait Hassiba Zemouri, Rachid Nikaz, je l'ai croisé 4-5 fois, sur les plateaux, je lui ai proposé de participer dans mes émissions, il a accepté avec modestie, sans aucune condition, pour lui dire, même pas chaque dîner, rien du tout. Rachid Nikaz, c'est quelqu'un qui va se paraître normal pour un match d'improvisation normal, والله ما على بالو كاع tellement ils arrachent يخدم s'en fout, y a pas de protocole زعما كاري rien y a pas de souci تبغي نروح y a pas de souci يهضر bien il a existé bien avant le 22 février donc وإذا qui ont la mémoire courte هذا كان مخرج نيكاز هذا فندشو rien que la bonne comparaison كان لازم نخدم الناس اللي début de la vidéo كاع رشيد نيكاز quelqu'un qui a renoncé à sa fortune, qui a renoncé à sa nationalité française et américaine même, hein, parce que ses enfants sont américains d'après ce que j'ai dit, d'après les dires, d'après ce que j'ai entendu Massouf. Mais nationalité française c'est sûr, parce qu'il a renoncé à sa nationalité française pour défendre son pays, pour prétendre pour qu'il soit accepté des Maurice, parce que pour être candidat des Mourtaguins, pour être ceci, d'accord, il n'y a pas de problème. À la nationalité française, je suis plus français. Et tout Ramesh. Et bien récemment, Samir Chabna, il a refusé le poste de ministre de je ne sais pas quoi d'ailleurs. Ça ne m'intéresse pas parce que je ne crois pas dans le fond, ni dans la forme au gouvernement, ni au président, donc ministre de ministre de l'immigration. Ministre des Affaires étrangères, qui pour lui sont étrangères, il a renoncé au poste de ministre pour une simple nationalité. Oui, normal, on le protège, il n'y a pas de souci. Rachid Nikaz, tu vois, attendez, depuis je ne sais pas combien de mois, on l'a presque oublié. C'est rare où il y a des après, bien sûr, son combat politique, j'hésite des politiques, chacun son. Mais tout le monde s'accorde à dire que Rachid Nikaz est un opposant au pouvoir. Ok, c'est sûr.
كاين بارا يواقي بارا يبا بيسكو نتوسم كونتر بو هي وتوس انا واحد توش مين غاضي بوفوار كي انا مسفهم بو كان ابري انا مسكفو الفو فوالا مي اون با لو شوا اون با لوتر موا دوتر موان faut pas gaspiller son temps pour supporter ces gens stupides qui, malgré leur âge, chronologiquement pas de Samir Chhabna, ministre des Affaires étrangères. C'est des affaires pour lui, les affaires pour lui sont étrangères. La réussite de Rachid Nikaz, par exemple, il n'a pas besoin de gouvernement algérien, ni de poste, je ne sais pas combien, ni d'un poste, d'un portefeuille ministériel, de l'argent, je veux dire, ni d'un salaire, ni de rien du tout. Ni fait des points. Mais la chance à gagner, واش قاعد يجن لي مثال سومر تتشم زوري غاك سومر تتشمر نوثك ولي ما فيش فضا وكي ما تشاف رشيد نكاز كان ميم كريم طبويت مثلا في الخفايل سوا دي زهران الديمقراط كاين لي زافوكا هناني تبان لي الشاه يطفر الجزائر الشاه وكاين يطفر الزيتون الشاه يطفر وين كريم جميع الفرنسي كريم ماشي الطفر سي كان دو تري انتيليجون il parle avec tout le monde mais يوار باش تمانيبيلي مليح يوار tu peux pas le manipuler impossible il y a des gens qui se réjouissent même humainement تخرك كريم طبو en politique humainement c'est un père de famille il a 2 enfants en bas âge donc son moto qui ne travaille pas 9 mois sont leurs parents. Même pas qu'est-ce qu'il y a même pas rien du tout. Oh, vous êtes démocrate. Tu pratiques rien. La démocratie c'est une autre définition. Oui, on y arrive finalement. Démocrate. Quoi tu te fais qu'on ouais. On a même l'oxygène artificiel. Il y avait des méga quoi tu te fais مثلا, je vous jure. والاكسجين كاع تنفس والله العظيم هذا الشرق الغربي الطقير هذر موري زميرارا هذر موري زميرارا تريضي الدوح اي مور الطيصغرا الشفيغ ثموث الضيع غتزورين بوفرارا غتزورين بوفرارا النية تميد الولا يحذون الغرب غيرا يستفرح ضمي مقرا لغم تفتت ذي الحارة فالنية تميد الولا يحذون الغرب غيرا يستفرح ضمي مقرا لغم تفتت ذي الحارة هكا كوكو موهوبي فيف ميك فيف توا مون فرير اي سا لا بوند سيز وحمل غارة يرقازن ميك وحمل لنا يرقازن ميك لا غالب لغيت الداوسو بوركوا با طابو بريزيدون ان شاء الله لي جوني لي فري الى يمكن يجبر فيها الطابو ويتبون باغ اكزومبل سي اون صارت ضاع باقي كان ثموت يتشاتونا غور ثموت يتشاتونا غور مقضيين يما ولا غولي ما مكيشور ندي ضيك تشمير تحبو تقير ذن مثل نور تحبو تقير ذن مثل نور والصغيرة في جمع فدذا ورس ذي مغور أثفى ورثو ياثيو ونسعي ثقمة محقور والصغيرة في جمع فدذا ورس ذي مغور أثفى ورثو ياثيو ونسعي ثقمة محقور هذا الممي يدير نسمعها سارة وما ما ضرب بيض مش قلل وياه لا تفرح الكلمة تساطع دوياتيش هذه يتسمى شكنا خير التريرة ذا هو واش منيرين ديرينو عطاش ديفان يومين هيا ظلمت نتسيليكسيونير بالكونت ما باج لي بلوكي depuis le 22 février اسقرا 22 février تقيم كفار 22 mai j'ai pas de page j'ai ouvert un autre compte de secours
هاك شمع عليه جيك تقضي شي طرف هاك شمع فيسبوك هذا هو هي ما لي بروفيل لي زانفيتاسيون كومون جاكسبت ما هو عيوني اللي سوليدير افيك كريم طابوس ما اوكي سوليدير افيك سمير بالعربي اوكي سوليدير افيك مرزوق تواتي اوكي جاكسبت شحال كاين النظام سوليدير افيك اميره بوراوي اوكي سوليدير افيك رشيد نكاز اوكي سوليدير افيك عبد الحي عبد الحق اوكي ما هو ذاك نيتشين هذا فاهم ما ماشي جبدنا كويا خيوط نو كيني شي با جا با الطون شويه مثلا كيني جا نوتر كومبا موني لي فيديو كي نخدم في 2008 واقع 2009 كنت نخدم لي ديرني طون كي كوماس نعرف شكران فيسبوك شكران يوتيوب شكران كاين باسكو شتي كرون نيمبورت كوا مثلا بزاف سي ترو والعار سي ترو سي ترو tout pour faire le buzz tout pour faire le buzz non il y a d'autres moyens si vous voulez faire le buzz شيء ماضي مي شمت على القبائل شويني فاهمان شمت فوالا عشان يحضر سمحت انا تشروي الا فوا نفرح صلا ليبيراسيون كريم طابون الا فوا نحزن باسكو مالوزمون طاس القبائل كي ايتي كونتر لوي نون سيلمون كونتر لوي نورمال باسكو لا ان بروجي بوليتيك لا دي زيدي بوليتيك سي نورمال هادشي كونتر الناس سي نورمال ماشي اللي يقارن Chine tu es comme ça, et comme ça, jusque-là, il n'y a pas de problème. C'est les principes même de la démocratie. Mais de là à ne pas être solidaire de quelqu'un qui a été interpellé, kidnappé et incarcéré injustement 9 mois, puis on lui a collé notre affaire qui est la même, c'est-à-dire son motif. Tout ça, qu'on est démocrate, on n'est pas solidaire, bien fait pour sa gueule. او حمار شي منو نشوش بعربي والله ما استحمش منو مثلا ساقي لي ليب وثقرون على الحتوره مثلا كامل لي ليب الى تي اكيي على شان ناسيونال كان ماشي قضايا على شان ناسيونال كوم انت كراها على كل حال شويه دي دولاتري كي لا ميستيفيكاسيون دي بيرسون امشاو دينا خورا يكراكو شويه كي مي لا تي اكيي كوم ان ديو de la politique اساكي vraiment راه كريم طابون اذا كيجي مدرسه كالكزا زران دنواتنو كاع il a 1 million des millions d'années-lumière la différence كراوني بويوني لافونس même dans l'au-delà متقطع مره même كنا نتداش تيزاني لوميير يونيفال c'est l'intelligence c'est la persévérance c'est l'honnêteté سيد مثلا كلش شو شكل وما لا بوبولاريتي هذه حاجه نغلط صافي دير ورا شاكي شنا هناك سوثان كونون وثقرون على حال ناخيق لي فو كونتر قمتي دان يا با بروبليم وثقرون حتى ثاني كلمه هناك وراوي سبيا افيك سا فام سي بارون سي زونفون ساكي سي 40 مليون دالجيريا ماشي كان وهذيك ما سواد فاس وهذه ما سواد ما سواد فاس وهذا ميس هذه ليش 40 مليون دالجيري وثقرون على الحتوره نهار برا ثقرون هو اللي ليبر تي سوليدير ناتي با سوليدير يا داك الراي يا داك الراي ويا داك ما الراي سوليدير نا با سوليدير يا داك ما الراي مازالكم مرثوره ونيت با سوليدير انا راشد نكاز فوالا اسوس كذا اكون يا الراي انا سمعت ديفا سو دو لا ميم مانيير ونيت با سوليدير افيك نواك هذا ودنا نونك خال درارني اي باراي اكون يا الراي دو لا ميم مانيير كروس ثيويم باش تتنزيهم تتنزيهم وجات كونتر تو سكي سباس وجات كونتر تو ميم شي اوبوزون اوكي شي اوبوزون كيني اوبوزون على لوبوزيسيون بالعربي يعني صافي الله يا ربي اوبوزون على لوبوزون ما تذكرت شيني اوبوزون باش تي اوبوزون اي بان كيني شي اوبوزون على لوبوزون تي اوبوزون على لوبوزون صافي دير تي بور الغوفرنمون وين ça veut dire que tu es pour le gouvernement si tu es opposé si tu es opposé à quelqu'un qui est déjà opposé au gouvernement, ça veut dire que tu es pour le gouvernement. أحقر بهذا الحكاية سمحت أنا كان
الحباب والله دي فوا نتحمل نصب النيفو ايتو مي والله نغيوي واتاسطاس جو جور باسكو ما كنسيني معليش اون سون فون زرع سيزيك هذا فوق حملارا ويا ضو حملارا اكيد نقار وذيك قلنا ما تشمن نكونيو باش نكتم هذا الديبا يصفرق النظام مش معليش ما ديك سينا سي با كراف نعم صالحي وكذا سي با كراف والله كسب ما داو ذي قفاير هذا هدر انا كا باسكو فغان تزيك تفرن تو بوندون ديرون الكونفينمون هاكي باسكو يوغان الحركات سخان يوغان لي زالجيريان ثمور تسخن بليتو دونك هني جايين من الغوفرنمون الجيريان جايين باللي الحركه يموت اوب لا فغان البوفوار الجيريان لانتربيل يصدم سي خامن يتكون فوتير كازنا بتشاوين واذا كاين ذوبا باقيين كفرنا كني يدفير واي فغان تشط واي هضرنا ميركازنا هناني ولا راه تغيم بارايد لا ميم مانيير راه تغيم سوا تفهم كومبليتمون كنوايا عيناني نغا شويه ما راه اتخششني نون فاهم وإذا كاين شوا دي زون دي صحنا غور باش يديني نفيف زيتوط نافيف امير دي زاد نافيف كاينين شاو ندينا غيتماثل هادي يستماثل امير دي زاد لا سون كومبا زيتوط لا سون كومبا جو نسي با راشد نكازي لا سون كومبا شاكان سون كومبا فاهمة موا جو لي ريسبكت سي جون يكل اكل مالان pour une simple raison. Front d'un visage découvert, ou faire de faire les pseudos, ils assument pleinement leur engagement et sont contre. C'est une opposition frontale au pouvoir. Aynani, Van. Ça, je respecte. D'une manière, on va dire, on va pas dire on se complète, mais la résultante mécanique, la résultante de toutes les forces. كل يوم دي جماعات دي وثكني ما لا يونا في الدوسية البوفوار يونا في الدوسية ولا في c'est comme ça qu'on peut l'affaiblir et c'est comme ça qu'on peut construire un nouveau état démocratique contre le crime. Mais là c'est le problème que l'Amir des Zed والناس نغاتي الناس الذباب الالكترونيك الكابيليك Amir des Zed par exemple كان un exemple c'est quelqu'un qui m'a appelé sur Messenger tout simplement récemment ouais j'ai pas de publication sur ma page il s'est inquiété mec الخير ان شاء الله الناس فوالا ما بلوكي ماشي انك ما بغا يتفكر comment faire comment j'ai fait ceci fait cela il s'est inquiété sur moi وما كان لي كبي شويه قاعد يقارن مع الناس وتحوش مالا في الليل حبس لي زيميسيون طون ميو اقرا اش قاعد نزل لا كونفوكاسيون شاح كيف مثلا جو بريفير امير دي زد داكي يدي فانا هناني ويكون وين يكون مثيل شيخ فايون جينيرال حاشا اي تفرن دي البسودو سام ثارا ميم با نغوت سامارا ميم با كنقارن بور نو با اتر فيلكا لي كاكاوات شويه تشكن بوذا منون تهضر ما تكلم ثلاث زيتو ترقم يافات واحد ما سامو بروبليم زيتو تروح تاع غورس اشكي واش مدو عاور كاينه ونينا البروجي زيتو مع بروجي امير دي زيد مع بروجي تهضر شي سميو شو قاذوميو شي كوم سا بوفوار اساسا قاذوم روح غوري كيدير زيد روح ماذا ركاز روح زيتو هنا روح على ريبوبليك ماذا ركاز نهضر كي بار اكزومبل ان اكزومبل نروح على باربيس نروح جو سي با او نخدم فيسبوك ينم نغينش ينيت ماشي كوما دينير باوي اورا ضحك كيني فوالا مثلا هناك فيف فخامة الشعب اكزاكتومون موا لو سول يتمثلوا مزمرة ستاعش خما السالو ميليتير سيفيل الشعب هذا راه كامل كوني وموقف يقرمود وما كلي زوطر اكن شويه ماكو ميم وذاك اللي تصحنا على الحراك اي كومبري سيد داكنين لا سيجي دي بوليتيك
حمزه شنوني لا سي دي بوليتيك، كريم بن سالم يسا سي دي بوليتيك، محيى يعقوبي، ils sont tous différents. Voilà, ils sont tous différents. Chacun a une opinion différente de l'autre. Amir DZ, Double Canon, je ne sais pas qui est Adnerno. ودي بين تروحون ميم لي زارتيست وغاي مستوى ما نترجم ما مي غايش تستحين تروح نترجم. نكون نتقدر اما يا حبيب جماعه يقدر ريبوندي وجماعه مع التيران كاينش باسكو خسر خاصك تعدي مينوي تربع كان مستمر. Takabé, vous travaillez dans une chaîne islamique يا حبيبي. مات هذا المغرب يكون من chaîne islamique ها اسفرفرتي في عندنا الدوار لا كابيلي لا كاست فيلمي ليل ونهار جميع حفصين المغرب قاعد تقرا chaîne islamique chaîne pro indirectement utilisée par le pouvoir parce qu'il va être interdit de diffusion depuis je ne sais pas combien de mois interdit ارمي في دينيتهم أكني يوسن يمكنني je fais plus partie de Maghreb depuis le fin décembre. C'est une décision personnelle comme ça personnelle. On m'a donné un espace de m'exprimer. يمكنني بونا جيتار عارضينا جامين ندايا تاو جيتار تاو كريم طابوي عداد مصطفى معزوزه وندو في غدا عدير خدم ضي السفران ارواح لا سبورتيف تروزو ضي قرميه ارواح cette liberté là soit disons كونوا الديمقراطيه تشتكي مالها فما اختارتي فاسيل ترجمها مثلا je suis pas en train de défendre les Maghrébiens je ne sais pas quoi mais ما نكومبار ما في مخي حاجه لما رد 20 ملل لما يمكن سقرا كشكوشيا حد الله je t'invite pour un couscous تلاقي خلاص tentative de corruption en direct تنميت حد الله ميرسي مون فرير تنميت صحيت كوكو موهبي كونوي ميكميك بونوي صحيت يا حبيبي بونوي زروق مقراني السلام عليكم ورحمة الله وبركاته الزول فلاك الزول أهول يوهان كنت داوني عوا أخي كنا تشاشم دي فرنسا تشيم مم كرا اللعب هذا تشيم مم الحفظ مزان كذا أنت مم لو بيكار باري بوكريزي مم لو بيكار لي تيروار الناس تدمن تحفظن ما دارق السلام عليكم ناس إن شاء الله كرنا على الحبس للديمقراط وكذا ايوا ميك وانا ميك والله ما تبدل كان راه ثقيل كلا ملكه ثورة ما تفغفل لا من تفغفل لك زاش كو سان بسودو فيمينا ماسكولين واقين كلا مالكه مالكه ماشي مالكه ثورة ما تفغفل لك كما انا غاول تما تفغ اتصافيك تفغ شويه ثقيل بيان سور اتصل هذيك الشان بوندون راني بوتفليقه اتصل هذيك الشان القبايل بيان سور الشان وقالني سا لي زارونجي مثلا ستاتيكو كي سا لي زارونج مرتافنا كاس كمي باسكو ما يتشان تا قد يجي ميس سي لا نيريتاج مثلا قد يجي ميس افون يعدي دي لا جوستيس تاع ريكوبيرين لا فري جوستيس ماشي نتا كان بوتبون سي نورمال فالتصافي يكفى البوفوار كاع محمد قاسين fait attention à mec tu es populaire surtout avec les islamistes. Zada Mohamed Qassim moi je ne cherche pas à faire un nom, je suis populaire, je suis pas populaire والله العظيم ما فاهم. Tu vois il me la preuve des fois chamar je بوفيو فيا قندور وفي انا فاهم. خوش كان قندور راسي chamar من بعد ما يفهم اسلاميست ديريكت. خطر الكران يسري مساكي دوان سلا بربن 5 jours كارن اسلاميست. je ne sais pas كان جو مقال اسلاميست هناك مكتوب القرن ملكو مصر ما بدات قبل القد مزري غارقو في وصفه يمكن جو نو سوي با اسلاميست
جو نسوي با اكستريميست خاطر الاكستريميزم هاكي الاسلاميزم اونتر كيومي ماشي داك امريكان tu peux être extrémiste dans ta tête pire qu'un islamiste يغنديجا باغ اكزومبل بير شو كوستيم ذا كرافات بين راسي ديمقراطي لانه تشكي راسك يا ومسمى لا الديمقراطي هاي مثلا نوايا نكوني وتكفو ضرا واجد هذا الشيء وتكفو ضرا واجد هذا الشيء والله ما كفتني الديمقراط وكي جو ريسبكت يا حبيبي واش تو ريسبكت tu es démocrate tu es islamique tu je ne sais pas quoi je te respecte du moment que tu touches pas à ma liberté tu touches pas à ma liberté tu ne vas pas m'imposer ma façon d'être qui est narpé ما إلا شعب باقي ذا زكار tu l'as utilisé يظفرك بصحتك اخو tu es intelligent ظفرت زمرتك كاين ما قفز هذا سوا ديزون دراماني ديموكراتور ها c'est un jeu je vais faire comme lui l'islamiste entre guillemets qui a réussi à séduire non je ne sais pas comment شاب قوم تسمى ماغيو يكون وين كتشوالي ما خطر certains quelques-uns نكذبوا خاكم اثناء ذا comment qu'ils ont fait c'est ça ما vrai si tu veux attirer les gens vers toi ماشي l'exclusion non ما فاتشاو ديونا كوديك ما تشوف ترقم دار ديستونس ترقم دار ديستونس هذه في ديافري ديريكت tu peux pas ذاك الناس ديجا سلي زاكتينيش دي زاكت خدمي حوايج ادفانت افنو حاجه ديوتيليتي بوبليك اوني مغفان باغ اكزومبل جو نسي با شي زيك دارتيش ذيناوي اوني كماك وتروزاري كماك انكوراج لي زارتيست لي جون زارتيست ادنو الفون برودويتن je ne sais pas faites quelque chose ils sont financés يا حبيبي ils sont financés انسان يقبل وتشارع واذا sont financés واش sont financés اش حوايج زيك فينونسين اش حوايج ذا فينونسمون ساكي باش كتدير شان يوتيوب لا شان فيسبوك حوايج ذا فينونسمون t'as pas besoin de financement t'as besoin de courage vraiment et puis je vais pas m'orienter sur ce sujet là c'est pas mon truc يا حبيبي وكينيا ودو سياران ساكيا donc à la base nous cette كان باش يوديني انا فرح c'est la libération on كريم طابو وإذا كم يعجب على الحال أو تنقرون صلاح الحال j'ai pas l'habitude d'utiliser ce genre de langage ما صار أنا صريت شعلال تضيمض عطاس ضيمض عطاس بارك الشغل كاع فاقد هدرات شي سنين تسنو فهما الشغل كاع فاقد تستقصد شي سنين تسنو دونك سا شو تياسل شباب بين كي متياسل t'as pas à me donner de leçons sur quelque chose que j'ai inventé moi-même دما شي كيدير شنو يفعل c'est un exemple هو كيدير شنو يفعل كوم كاين تشي نظاره اش يقول تقرا واش تيري راه مليح فلاس باش كاين مي فابريكيا شكون سا ليميت دو ريزيستونس زريعش هذا جبد غير ما الطرف شكون سا ليميت دو ريزيستونس مي كشيني ناك من تقيمض دمبيض وتشتي مالي مانيك راه ثاكي سا ميساج بيرسوناليزي يعني تنون فو با بروندر فو با جينيراليزي واكاش مي فابريكيا كاش لي ليميت دو ريزيستونس الا ستيكاكي ما تيري زريغه ما نداح في ساق جسي مي كان كيد ليكستيريور دي الشمالي مانيش كاريان كل ماسكاك ما خمغا سكان غير سكان غير عروس خدم غير هكا غير ترسي غير نو باش كاين ناون ديال تحمين تذكري تحمين يبني فهما هذا فنو هذا الشيء هذا فنو الصور من بعد صورني ما يقعد يقاد ما يعوج صورني وتهدو غير سانفاش كي تهضر ربي ان شاء الله تقاض
ان شاء الله ديال شوما صوتي تقفز نكثريو كتفلتري بيان كيسقعد ميك تهدو غير كاين Voilà, maintenant, les politiciens qui disent ils sont déjà vivent tabou, vivent Mikmiki, que vivent tous les hommes, de toutes les femmes libérées. Tous les hommes et toutes les femmes d'ailleurs. C'est un grand soulagement pour la libération de Karim Tabou, pour l'Algérie particulièrement, la Kabylie. Hassir Mel, Azul Fellach, fier pour Tabou et sa famille, bien sûr, nous sommes tous. Et toute sa famille, sa nouvelle famille, vive Maziran, vive toi en direct, maman, mamie, on dirait يحببنا غازوف لا وانت نمثل نون سمحت انا غير كل حاجه ما الا نرفش الطح سرفاني تكلاب هذا ماشي فريمون سرفاني تشورني ريان دي تو نو مي سي كيك شوز كي مي ريستي دون الكور اساكي جي بروفيتي لوكازيون اور شوي اور سكاره اور كيفه ولا ريان دي تو شوي قهوه فريكه باسكو تصل اللعبه هذيك جايين ريان دي تو والله ريان دي تو Voilà, donc c'est à la fois des farah, on a partagé avec vous un petit moment en même temps. Il y a des chauffeurs, il y aura 26 chiens. Donc nous فرحة la libération de Karim Tabou. Maintenant on a مازالت تكملت مثلا أكيد أننا on a gagné juste une petite bataille la guerre مازالت. سنين ثاني ميرتي كريم طابون profite bien de ta petite famille et prépare-toi parce que tu es une famille de 40 millions d'Algériens. La famille, je sais que c'est une lourde responsabilité. Donc, حذري مانيش مليح أكقران. نظن بلي قواني سنايبر في اللك قواثيط يقوى يحسد قواني سنايبر حذري مانيش أطلس. Fais attention à tes déclarations. Parce que je suis surtout القبائل بصراحة من هذا. Fais très attention à tes déclarations. Chabathani Yedesh, un rendez-vous le 5 juillet, qui est la défense, plutôt de Guinée, place de la République. On va monter à la voilà, on va pas rester en défense, la meilleure défense. Si elle attaque, donc on va attaquer, on va faire une marche. La marche place de la République, la Bastille. Donc tous pour un seul mot d'ordre, le départ immédiat sans négociation de l'Aïsaba de A à Z. ماشي اللي حددنا الحمد لله حياض العصابة pour nous, non. هو ذاك يقول نديرها وكذا كان يكفرن. Donc la marche مثلا elle est organisée par plusieurs collectifs. On va dire que cette marche est organisée par la diaspora algérienne. أكن مثلا. فهمت تخرج هناك ورتي اورغانيزي لا واقين لا الموفمون ديموكراتيك لا الموفمون اسلاميست لا وهم يحزنون سي ان كوليكتيف سي لا دياسبورا الجيريان فهمت من بعد يا دي جون كي ريكوبير تحمينا ريكوبيرين ça fait partie de la guerre aussi تحمينا ريكوبيرين لي موفمون يا دي جون تحمينا ريكوبيرين لي ارتيست يا دي جون ça fait partie du jeu مثلا à éviter pour moi voilà tous nous sommes tous des Algériens avant tout ذي مزيغان ذي لاصل ذيك زمان وشوي من في كس j'ai pas besoin de me justifier voilà كما دي هنا مثلا فاطمة ان شاء الله ورا فاطمة ثاني ميرث Omar Kara on est content de la libération du grand monsieur Karim Tabou ثاني ميرث Omar ان شاء الله اتفقنا كوياض رام 125 لي زوم ثاني ميرث كريم طابو مهدد من طرف العسكر بورمان إماش والله كريم طابو مهدد من طرف العسكر من طرف العصابة من طرف البلطجية من طرف عطاس الحوايج من طرف مالوزمون يخاف يحمينا راه كالكسا فوالا أحدون مخلوف النار de toute façon jour viendra où l'Algérie sera libre et j'espère que la nouvelle génération construira une Algérie meilleure prospère وزنا دو تيجين تركا أزول فلما وزنا ثاني ميرث أزول تيجين تركا والجنرال تسدى القضايا تسدى ليسونسيال ils sont de nous et nous sommes d'eux voilà exactement أمنو نغيون لكن نقارن أو فانا on va se concentrer على الحوايج اللي غير سمياين هكا faut peser entre le pour et le contre راك نقارن تصل الحوايج اللي غير سمياين هاك كريمة كي باغ اكزومبل من بعد مخالف idéologiquement, politiquement, je ne sais pas.
جالوجيكمون بارلون باسكو البوليتيك يدق لنا القبائل جالوجيكمون بارلون لا جو كونتر مي شو ديموكرات كوم توا لكن الديمقراطيه قاضي وما كان والله يرحم يا عين تخدم هذا والله يرحم يا تسجل دقيقه فو كونت كيسب بيان كيسينيالي كما دي هنا الخير مثلا رونديفو هذه بلاص لا ريبوبليك مثلا وياش ودي اورغانيزين تيكلياكي ولاش اوفيسيالمون ولاش واش دي اورغانيزين سي تو لو موند اي كومبرينتيني سي تو لو موند فوالا انا لحو اون فا فير لو بروي ذاك دي فرنسا او فانو ذاك كيلان دي ليطاليا وذاك كيلان دي بلجيك ان بو بارتو دون لو موند وذاك كيلان دي كندا دي امريكان لا ميم شوز فيت دو بروي le maximum que vous pouvez faites le maximum de bruit باسكو عندي ثمور توحرس مليح توحرس فلاس اطاس نصد من شخامن نصد من سخدم توام برولونجي ناس ميم لا دوري دو في ويا ميم يوم قاعد انا قلنا في كابتور ديكرون سور النهار مع البيلا كيف يطيح شويه اللي شنست الوزير جو نسي با كوا جور il souhaite مش كنستعرف لا تشوف والله ما تشامبيون جور il souhaite il espère مواصلة الوباء أنا مش هادي السوق يسالم باللي أغفناقي الوباء هذي يكمل مواصلة الوباء الوزير الأول وزير الصحة سي سون سو هذيك كمية باسكو بور على خلاص الوباء ولا حراج بور بيان سور بور سا في au gouvernement il préfère le وباء ويا الحراك سي نورمال سي بور سا il souhaite longue vie الوباء مش الحراج كما دي هنا يا حباب انا مثنون